جيم فرنچائز خانپور طرفان خوشخبري. موبيڪ کڻي آيو توهان جي لاء هڪ بهترين آفر. هي آفر صرف اڄوڪي ڏينهن لاء محدود آهي. سم به فري، ڪال به فري، SMS به فري. ان سان گڏوگڏ پورو هفتو نيٽ به فري. نيٽ سان گڏوگڏ 50 جو بيلنس به فري. 50 جي بيلنس سان گڏوگڏ موٽر سائيڪل به فري. موٽر سائيڪل سان گڏوگڏ سرهاڻ جو هڪڙو ڪلو پتي جو بلڪل فري. مهاراج هڪڙو ڪلو پتي جو بلڪل فري. خراب ٿي ويو آهي هن سنڌ تي وڏي جنگ هلي آهي جيڪو به اچي ٿو 5 سما پوريون آهن پنهنجو ڪارڊ 658 تي SMS ڪريو. بلڪل فري ۾ آهي. موٽر سائيڪل آفيس بيٺي آهي جيڪڏهن يقين ناهي ته مون سان گڏ هلو پاڻ موٽر سائيڪل ڏيکاري اچان. ائين نه ٿئي موٽر جي چڪرن ۾ سر ئي گم ٿئي. سر ڪونه ٿا گهرون سم چئون ٿا. مابلنگ جي سم بلڪل فري بلڪل مفت. ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نه هنج. ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. هن آخري سم منهنجا پگهر ڪڍي ڇڏيا. ادا هوٽل وارا ڪو ماڻهو موڪلي هڪڙو يار سم هلايان. چاچا آهي ڪارڊ؟ ڪارڊ؟ سنڌي ڪارڊ اٿئي؟ آهي گهر پيو آ. گهر؟ موبائل اٿئي تي؟ موبائل ناهي ڀاء. ڪون ٿي؟ ناهي ڪم جو. موبلنگ جي سم بلڪل فري بلڪل مفت. سم free, call free, SMS free. ان سان گڏوگڏ پورو هفتو نيٽ فري. نيٽ سان گڏوگڏ 50 جو بيلنس فري. 50 جي بيلنس سان گڏوگڏ موٽر سائيڪل فري. نيو موٽر سائيڪل ڪرولي فا جيڪا قرآن تازي 2 تاريخ تي جيس فرنچائز خانپور ٻاهر ڪئي ويندي. لياقت ڀاء جي مهرباني جيڪو اسان جي اسٽال تي آيو ۽ ان اسان کي چيو ته بابا ڪجهه ڳالهاء. هونء ته ڳالهايو صبح کان پيو سڀ ڪيو ڪوئي نه آيو ته بابا ڪجهه ڳالهاء ڪجهه ڳالهاء. هر ڪوئي صرف مزو وٺي پيو. مهرباني سر. موٽر سائيڪل نڪرندو.